اور نال صبراں دے وضو کر کے سجدے کر توں حسین وانگوں۔ ݙکھاوے آلی نمازاں اندر کݙائیں وی عصمت خدا نہ ملسی۔ بہت خوبصورت ہے یار۔ جناب ڈاکٹر پروان انجم صاحب، نصیب بھائی، ذکاء اللہ بھائی، نعیم ناز صاحب، کہ تھانوں میں تاں سر دا تاج آئی سمجھا، سر کپݨ تے تل کیوں ڳئے ہو؟ تھانوں میں تاں سر دا تاج آئی سمجھا، سر کپݨ تے تل کیوں ڳئے ہو؟ غیراں دے ٻول سیاسی ہن، ڳل ڳل تے جل کیوں ڳئے ہو؟ اور جینوں عصمت سڄݨ منیندے ہی نائے، انہاں نال اڄ گھل کیوں ڳئے ہو؟ ہائے آدھے جان توں قیمتی ہیں، لا زیرو مل کیوں ڳئے ہو؟ واہ، واہ۔ ہائے آدھے جان توں قیمتی ہیں، لا زیرو مل کیوں ڳئے ہو؟ اور انہاں ہاں چوں چݨگاں کڈھ سٹیاں، جینوں ہاں نال لائی ودے ہوسے۔ ساݙے سر دی پیڑ ودھا ڳئے ہن، جینوں تاج بݨائی ودے ہوسے۔ اور بچہ آنا نہیں بھاویں ݙینہہ راتیں، لائی ڈھیر کمائی ودے ہوسے۔ ہاسے عصمت سائیں کھلواڑیاں دے، سٹے سر تے چائی ودے ہوسے۔ مہربانی، مہربانی نعیم ناز صاحب۔ دلشاد صاحب پردیسی بھائی، کہ کوئی حکم ݙساؤ، جیڑھا حکم تہاݙا، تہاݙے نوکر ڄاݨ کے رد کیتا۔ کوئی حکم ݙساؤ، جیڑھا حکم تہاݙا، تہاݙے نوکر ڄاݨ کے رد کیتا۔ میں ٹر کے عرقاں بھار آیاں، تساں جݙݨ وی سنگت دا پدھ کیتا۔ اور نہیں عصمت منہ چوں اف نکلی، بھاویں ظلم غریب تے ودھ کیتا۔ اڄاں بے انصافیاں ہی ساݙیاں ہن، تساں چن انصاف بے حد کیتا۔ اور تساں نکی جئی پیار دی ڳل کیتی، اساں اپݨی زندگی وار چھوڑی۔ تساں نکی جئی پیار دی ڳل کیتی، اساں اپݨی زندگی وار چھوڑی۔ تہاݙی جائز ناجائز تے سر سٹ کے من ہر ڳل تابعدار چھوڑی۔ اور تہاݙے پھٹݨ دی ڳل سر قدماں وچ ہنجواں دی فوج اتار چھوڑی۔ تساں روندا ݙیکھ کے عصمت نوں رلے غیر دے تاڑی مار چھوڑی۔ واہ، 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 واہ۔ ہاں، ٻہوں ظلم کیتا نے او۔ جی بھائی، ذکاء اللہ صاحب دا حکم کہ تساں نکی جئی پیار دی ڳل کیتی، اساں اپݨی زندگی وار چھوڑی۔ تہاݙی جائز ناجائز تے سر سٹ کے من ہر ڳل تابعدار چھوڑی۔ تہاݙے پھٹݨ دی ڳل سر قدماں وچ ہنجواں دی فوج اتار چھوڑی۔ تساں روندا ݙیکھ کے عصمت نوں رلے غیر دے تاڑی مار چھوڑی۔ بھائی ساجد پردیسی صاحب دا حکم، بھائی ذکاء اللہ صاحب دا ہی حکم آئی کہ اس قابل ہیں جتھے میں سمجھا انصاف رہیا ہے تیں تے، اسے بشر نوں دشمن ڄاتا ہے تیں اکھ چا پھیری ہے جیں تے۔ اور تیں توں لوک مذاق تے پچھیا ہے، ہے کاوڑ اڄ کل کیں تے؟ تیں عصمت ہور ݙسیندا ہی کوئی نائی، سدھی انگل آ رکھی ہے میں تے۔ مہربانی، مہربانی، مہربانی۔ اور میݙے دل دے پھٹاں پیڑ ڄݨائی، لہو اکھیں چوں چووݨ لڳ پئے۔ میݙے لڳدے پاݨی چ لوݨ رلا کے میݙے زخماں دھووݨ لڳ پئے۔ میݙے دل دے پھٹاں پیڑ ڄݨائی، لہو اکھیں چوں چووݨ لڳ پئے۔ میݙے لڳدے پاݨی چ لوݨ رلا کے میݙے زخماں دھووݨ لڳ پئے۔ تے ہک آسی ساہ ݙوجھا نہ آسی، کجھ حال انج ہووݨ لڳ پئے۔ جیڑھے ڄاݨ سیاپ اچ نین عصمت، او وی ݙیکھ کے رووݨ لڳ پئے۔ واہ، واہ۔ مہربانی، مہربانی سر۔ اور کدی زر دولت نوں سوچیا ہی نہیں، مینوں فقط غریب خیال آندن۔ شوکت بھائی، کدی زر دولت نوں سوچیا ہی نہیں، مینوں فقط غریب خیال آندن۔ ہک جھا تے ذہن کھلوندا ہی نہیں، انج بے ترتیب خیال آندن۔ نعیم بھائی، کدی کجھ سوچاں، کدی کجھ سوچاں، تیݙے روز عجیب خیال آندن۔ تیں توں جتنا عصمت دور تھینداں، تیݙے ہور قریب خیال آندن۔ واہ، واہ۔ اور کدی سوچاں دے ٻال غریباں دے کیڑھے حال دے نال سمائے ویندن۔ ہائے، ہائے، ہائے۔ صابر غمگین صاحب۔ کدی سوچاں دے ٻال غریباں دے کیڑھے حال دے نال سمائے ویندن۔ انہاں واسطے کھنڈ دی چونڈی نئیں، کینوں شربت گھول پلائے ویندن۔ اور ہووے دولت مند کنڈا پڑ ونڄے، اکا بھڄدے کل ہمسائے ویندن۔ غریب دے تن دے کپڑے عصمت، کیوں جڳ دا شغل بݨائے ویندن۔ جی۔ اوقات اچ رہ، اوقات نہ بھل، اوقات سنبھال، قہار نہ بݨ۔ اوقات اچ رہ، اوقات نہ بھل، اوقات سنبھال، قہار نہ بݨ۔ جیڑھے شہر پناہیاں ݙتیاں نی، اس شہر دا آئی سردار نہ بݨ۔ اور دشمن دی چال تے چل نئیں عصمت، میݙے رستے وچ دیوار نہ بݨ۔ میݙے ہتھاں چ پلیاں ہیں ڄاݨدا ہاں، میݙے واسطے توں پنج مار نہ بݨ۔ مہربانی۔ بھائی ذکاء اللہ صاحب دا حکم کہ کینوں روندا ݙیکھ کے رو پیا ہاں، کجھ خیال پراݨے آ ڳئے۔ سوہݨے یار دی ریشمی ٻاہیں آلے، مینوں یاد سراݨے آ ڳئے۔ اور زندگی دی عصمت چس نئیں رہی، ہݨ وقت نبھاݨے آ ڳئے۔ او سٹے ترائے واری داݨے قسمت دے، ترئیں واری کاݨے آ ڳئے۔ ہائے، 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 ہائے۔ سٹے ترائے واری داݨے قسمت دے، ترئیں واری کاݨے آ ڳئے۔ اور نویں چڑھدے دی نویں قسمت ہے ہر روز، نویں چڑھدے دی نویں قسمت ہے، ݙنگ روز پراݨے۔